سلام تعنا هاللي كمي تعلو كمي تصنحو عوني لما عند فيديونا دما عاوز على تزي عاوز محارة ميديا عزرارو تخينهم زعالي فيديوهات أخاخيبه حزلكم ما تسيرني أخو كعاتم حد دما መንግስት ኢትዮጵያ በወገን ወፃኢ ጉዳያት ሚኒስትር አቢሉ ናብ ኤርትራ ደብዳቤ ለይኹ ሓይሊ ኤርትራ በጾት ካብ በመሬት ኢትዮጵያ ክወፅን ሓተት እቲ ደድሊ ነገራት ብሓባር ኮይና ክልተ መንግስትታት ውሽጢ ንዘራረበሉ እቲ ርክብ ታሕቲ ታሕቲ ምስ መንግስትታት ክዝረብ ኣለዎ ከምዛ ትግበር ዘላ ማለት እዩ ኢትዮጵያ ምስ ኤርትራ በሰላም ክትዛረበን ክትማየትን ድሉትያ መራሒ ሰልፊ ብልጽግና ሓሶት ከም መሳርሒ ይጥቀመሉ ክትብል ኤርትራ ከሲሳ እቲ እግረ ዝበሃል እቲ ካሕሳ ዝግበር ትገለ ዝግበር ኣብ ውሽጢ ኮይንካ ምስ መንግስቲ ተሰማሚዕኻ ማሕበራት ጌርካ ውሽጢ እንዳተሰማማዕኻ ትቕጽሎ زياتهم كالوتون نايزعلت زي كالوت حدش تحبريتات بحرب مغان كنرينا سناي مكتتان إنو يسلك عبيتي نتشانال زي حدش لهمكم ساعات لايك شير سبسكرايب ناقوركم جمروه نغطل الشمباركس فتوات تخطتلتي كم اتو مدو كخوننا بوزلم علت زي بزعوات صمدو بزحات تنتانا اندات قبر يركب بزحات مشتراتون اندات درقحو يركبو كواتم حدد ما إثيوبيا كابزح الساعات جميرة منم عينة تسفى كم زي ولا اندا قلصلنا يركبو بمقصال لما ازي صمدو ازي متحزي كم زي ولون وين دما متحزي زي ولو درجة كم زوصحه عند حبرنا يركبوا صمدو منغستاتهم كم استجمرن كابز جمر بزح خمس غيرن يسرحلو خمس لون داغلصلنا يركبوا اسكفتوا تخاتتلتي قدم قدمالنا ات فيديوسو تخاتتلنا ينملس ازي حجي حدا نايتي صمدو حيلي متحزي خم ديبلو اتي نايت صمدو سعيرو خمزلو تناي سلام سعيرو خمزلو ካልኣይ ዝኾነ ነገር ተስፋ ዝበሃል ድሕሪ ሕጂ በኢትዮጵያ ከም ደየለ ይደርየካ ሓንቲ ኣብዚኣ አንቶይ ክውስኻ ምንታይ ነግሪ መገደይ እዚ ጽምዶ ክጅመር ከሎ እንታይ ኢኻ ትገብር እቕሪ ተባሂልካ ኢኻ ትጅምር ካልኣይ ሓንቲ ነገር ክንፈልጣ ኣብ ናይ ዓለም ዲፕሎማሲ ሪኹሞ ይኹም ኣብ ኣሜሪካ ምስ ቪየትናም ሕጂ ጽቡቕ ኣላዮም ሕጂ እንታይ እዮም ገይሮም أمريكا بزح نجارات يوم جيرو ماو انتا يوم جيروم جن من تسلام بنايد حلفة راح نكيس لدي كونه اتداد اللي نجارات بحبار كوينا خلت منقستات وشت نزرارو ولو ازي هلخ ايوات اناني زبل جيروم قتيلو مالتي كومون اب عالم انجليزاوان ناز عالم زي كلهم دغصوان يرم بزح نجارات يوم جيروم تحريجن مس كلن እቲ እግረ ዝበሃል እቲ ካሕሳ ዝግበር ትገለ ዝግበር ኣብ ውሽጢ ኮይንካ ምስ መንግስቲ ተሰማሚዕኻ ማሕበራት ጌርካ ውሽጢ እንዳተሰማማዕኻ ጌርካ ኢኻ ትቕጽሎ ሕጂ ነዚ አንታይና ንሕና ክንገብር ዘለና ነዛ ጽምዶ ክነደልድላ መኒዩ ጆኖሳይድ ገይሩ መኒ ጆኖሳይድ ይገበረ ገለ ይገውንን ጦርነት አጋጢሙ ኣብ ኢትዮጵያ ያው መንግስቲ ኤርትራ አትዩ መንግስቲ ኢትዮጵያ ነይሩ مسناي تግራይ حيل نيرو ኣብ ቅድሚ ሕጂ ናይ 98 ነይሩ ናይ ገለ ነይሩ እዚ ኩሉ ሕጂና ዓና ተሓይለና ተሓይለ ንሕና ሕጂ ክንጥቀመላ ዘለና ከዛ ሕጂ በዓል ኣብ ከይጥቀሙላ ኣብዚ ናይ ደገ እንዳመፃና ብዛዕባ ናይ መንግስቲ ኤርትራ ከምዚ ገይሩ መንግስቲ ትግራይ ከምዚ ገይራ ኣምሓራ ኣብ ገለ ኣይኮነትን እዛ ጽምዶ ክትቅጽል ኣለዋ እትርክብ ታሕቲ ምስ መንግስትታት ክዝረብ ኣለዎ ከምዛ ትግበር ዘላ ማለት እዩ ሕጂ እዚኣ እንድሕር ጌርና ኢና ከም ዲፕሎማሲ ናይ ዓለም ኮሚዩ ዝኸይድ ክንዕወት ንኽእል ንኻልእ ሰብ ተስፋ ይንህብኒና ማለት እዩ እዚኣ ሕጂ እንታይ እያ ባዕልና ኢና ክንፈትሓ ብምንታይ ተፈቲሓላ በዛ ጽምዶ እንታይ ጌራላ በዲልኩምና ኢኹም ከምዚ ጌርኩምና ኢኹም በዚያ ጌርኩም ኢኹም እዚያ ይገበርኩምን ኢልካ ነዊሕ ሰዓታት ብዙሕ ዓመታት ክንካታዓሉ ኢና نحجي نايزات صمدونا هنقبر لنا خلينا نتفق هذا أنا أبي كقصل همزاد بالك يا دكتور هايلي معنا زي عبي عوتيو سلمتاي بزحات سبات تدناجيرهم عبا إثيوبيا أبي معت مساريام تشيلو معت نجارات حزلو ولا زوم حجي درافهم باندات ناتكم بعد ساعات كان يكونوا بعد جيتاتشو زومنا هنا كلهم باندا وتأخاخيهم زلوا تستقبلكم لهم إثيوبيا عبايا نيرترا هتشفلقايا نتجارو هتشفلقوهم يوم أنا إحنا ده حجنا يتجرا قد شنانيو تنكحدو مالنا مسي أبي خوينا
دلاينا خنقبر نخيلينا السي زلوا يلوم برين وش كوينهم ريخانا بلصنا يربحان طرح سلازخونو انه فشيلهم حجي دحر قرب كتروهم يخم ناب افتعد خمان كوفا يبلومني سلامنتاي ازيهم ولا حانت نجر زقبرو نجر يلن سلازي حجي انت يا تردا كابزيا زي حجي دكتور ابي زبولو كله ناب نفسه تمتيموا كميدل كاني اذا حجي الرقاقصه تتصمدو حيل له زي اجاباب كله برتيع له تحانت نجر انا خبره ددلي سب رسعيو يبلو ايبلو نهزبي خداناغر خيله نهزبي تግራይ ከዳናግሮ خيله ازي كله قفعز قبره شعبيايو انا خاي كالا خللكا انيري انا كالا خلينيري حجي تادبلكا يا اخي حصوت مخانو جنرالات مسوم يمنيرهم بحبار يم بسرحو نيرهم تم جنرالات ركب تلفون على العلا بليو نايم تايخا وناي وصاي قدايات ناي قالن تقبر تلفون على العيلو مس كبر بريزيدنت سياس كزارم نيرو قالاليا كل غزي رخبو نيرمي قومو تتخون نيرو مالتي يافطوات تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل ازي صمدو ازي متحزي كم زيولو እንዳገለጹልና ይርከቡ እዚ ድማ በወገን ኤርትራን በወገን ትግራይን ዘሎ ደገፍት ጽምዶ ዓዊ ዝኾነ ብስራቲ ይኹለኩም ይፈቱ ማለት እውን እዚ ጽምዶ እዚ እንድሕርዳ ቀጻልነት ሃሊዎ ንህዝቢ ትግራይን ንህዝቢ ኤርትራን ዘላቕ ዝኾነ ሰላም የምጽዩ እንዳምጻውን ክቅጽል ይብለኩም ይዝፈቱ ብመጻል ድማ ኢትዮጵያ ምንም ዓይነት ተስፋ ከም ዘይብላውን እንዳገለጸልና ይርከብ ኢትዮጵያ አውስ ሕዚ ሰዓት ምስ ትግራይን ኤርትራን ሰላም ጥራሕ ይዘዋጻ እንዳበለና ጸኒሕዩ እናፍቶ ተኸተልቲ እዚ ድማ ሓቆ እዩ ካብ ኩናት ወይ ከዓ ካብ ዕግርግር እቲ ሓደ ዝተርፍ ነገር ሞት እዩ ህዝቢ ይሃለቕ እምበር ምንም ዓይነት ዝርከብ ነገር ከም ዘየለ ይሕብረኩም ዝፈቱ ካብ ሰላም ግን ብዙሓት ነገራት ክርከብ ይከኣል ሓደ ብህዝቢ ተቐባልነት ኣለዎ ካልኣይ ድማ ብኣምላኽውን ተቐባልነት ኣለዎ እናፍቷት ተኸተልቲ ፎቲ ይጸልዩ መንግስቲ ብልጽግና እዛ ጽምዶ እዚኣ ቃላቀላ እዩ ዝመስል ብምቕጻል ድማ እቲ ዘድሊ ነገራት ብሓባር ብምዃን መንግስትታት ብውሽጢ ይዘራረብሉ ከም ዘለዉ እውን ሓደ ሓበሬታ ናባና እንዳፈነው ጸኒሕዩ እዚ ድማ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ጽምዶ ካብ ላማዓልቲ ናብ ማዓልቲ ሓደ ደረጃ እንዳወሰኸ እዩ ዝርከብ እናፍቷት ተኸተልቲ በወገን ትግራይን ኤርትራን ዘለና ደገፍቲ ጽምዶ ድማ እዚ ነገር እዚ ክሕጉሰና ይግባእ ይኹለኩም ዝፈቱ ቀጽልና ንርኾ ቪድዮ ከዓ ሚካሓውና በዝለው ምዕለት እዚ ኣብ ጉዳይ ጽምዶ ኣተኪሩ ኣብ ዶብ ዘለው ህዝብታት ትግራይን ኤርትራን ሰላም እዮም ዝደልዩ እንዳበለ እንዳተዛረበ ይርከብ እስክፍቷት ተኸተልቲ ቅድም ገለማልና እቲ ቪድዮ ተኸታተልና እንመለስ ኣብዚ ቀረባ ግዜ ህዝቢ ሱዳን ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ በሓደ ኮይኑ عينت تحقواس كم زرعنا عينت بحقي خم زلوا سلام سناي نختارنا نزلق نخون بحدا خنبر بسلام أو مجدي صبوك هيدا له لأن حدا شحين 50 كيلومتر زعكل ني تجراين ني إرتران زرخ بيتها أوزيو مشجعات قفيرنا سراويت تجراي من سراويت إرتراز تخصلو جزية أو كيعو تغرلا بإرتراز سقات كم زيلة هز تجراي سراويت تجراي ودمنا حوحات مريحنا تجراي الرجاء يزالو ذيكا عبي بسراتنا أنا نزير ترى فايت أيو نزير تجراي فايت أيو ونياتو تي الحادث شحن 50 كيلومتر زاك المريت زرخبنا أو زلو تجارو إثراويانن نتايم زدليو سلام يوم زدليو كوينات كل عن كله بزحات بين وجني نسئن بين وجني تكاد فرس يكون سئي يتهزف أو زلو بسلام كنبر مولا هزب إرترا أو عالم مر زلوون هزب بسلام نخنبر دلياتي سلازيو مسألمتنا هزب إرترا مسألمتنا هزب تجراي مسألنا يردنا أيو propaganda أيو سلازيو أنا حبي لا يوزيو حفشاوجن تي كانتست نحاده 5 سنة زلقية علامة أنا يبلغنا حيزون تجراي أدكيكا إرترا دمسيسكا بحري خميت قطع صاريو إذا كان هزب إرترا هزب تجراي أي خبر هزب إرترا لعلاونته أي خبرن ويدما عمي يقولن ما لتيكونن بحاده تصميدهم بحاده 5 نوجيهم قال يقولنا وقت نبرت لها وقت نبر لك كنت فوق بينا حابيركم كطافيهم تايلكوا حابيرنا هنكخن مكتمينا أبز ساعات زيجين إرترا العلاونته يكبر بالدعاتات فقرات طويلة خالي منهم سمحوا وداية لأن بإرترا وجن نايت جراي وداي كان العلاونتنا مريتنا يملس ملو هذي معراب حدا نت 3 مليون حيزون أب جندات الساقية زلوا نام عدنا ملسوا يخالي منهم زورنا وداية لن
يفتوى تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل يومي كحونا بزلو معلت زي زلعلو من نتوتات مالتوون بزعات صمدو زلعلو من نتوتات بتعمي دس بحالتيهم عودو بزلو هزبتات تقراين إيرتران سلام ايوم زدوليو بمالون اندات زارب صنيحيو ازدما بتعمي كدقف زلو حسابي ازولوكم زفتو سكفتوى تخطتلتي بوغونغونكا عوز حسابزي انتاي رئيتو ويكا قريتا علوكم بموصال دما ميكحونا كوم تزولنا علاما بلصقنا تقراي عودي كا إيرترا دمسيسكا قيح بحري محاز ايو اندابلنا يركب زبولو نجارات دما خلو حق ايو مالتوون منغست بلصقنا تقراين إيرترا دمسيسو قيح بحر بمحاز إثيوبيا تبهال هاجر معبايو سرحنيه እና ነዚ ነገር ዝድማ በወገን ትግራይን ኤርትራን ዘለና ሰባት ሆነ ሓይልታት አክቲቪስታት ፖለቲከኛታት ነዚ ነገር እዚ ክንጋፈጦም ቦታ ከም ዘይንህወና ክንሕብረኩም ንፈቱ ስክፍቷት ተኸታተልቲ ናትኩም ሓሳብካ አቦታ ኮመንት አምጥለይ ንኺናፍት ዝቕፅል ቪድዮ እሺ ማርክስ ስክፍቷት ተኸታተልቲ ቀፂልና ንረሆ ቪድዮ ከዓ በዝለው ምዕለት እዚ መንግስቲ ብልጽግና ወይ ከዓ ካብ ኢትዮጵያን ኤርትራ ሓደ ደብዳቤ ተላኢኹ ነይሩ እቲ ደብዳቤ ንሱ ድማ ሓይሊ ኤርትራ ብህጹጽ ካብ መሬት ኢትዮጵያ ክወጽእ ንሓትት እንዳበሉ ሕቶኦም እንዳቀረቡ ይርከቡ ስክፍቷት ተኸታተልቲ ቅድም ገለማልና ቪዲዮ ተኸታተልና እንመለስ ሰበር ዜና መንግስት ኢትዮጵያ በወገን ወፃኢ ጉዳያት ሚኒስትር አቢሉ ናብ ኤርትራ ደብዳቤ ለይኹ እዚ ደብዳቤ በሓፂሩ ከርበልኩም ሰራዊት ኤርትራ ነዊሕ ግዜ ኣብ መሬት ኢትዮጵያ ትህሎ መንግስት ኤርትራ ንዓመፀኛታት ጉጅለታት ኣብ ኢትዮጵያ ይሕግዝ ኣሎ እዚ ንላዕላውነትን መሬትን ክብሪ ኢትዮጵያ ዝተሓሰ ተግባር እዩ ሓይሊ ኤርትራ በህጹጽ ካብ መሬት ኢትዮጵያ ክወፅእ ንሓትት ምስ ዓመፀኛታት ጉጅለታት ዝግበር ምትሕብባር ደው ክብል ንሓትት ኢትዮጵያ ምስ ኤርትራ በሰላም ክትዛረብን ክትማየጥን ድሉት እያ ጉዳያት ባህርን ኣፍደገ ባህር ዓሰብን ዝምልከት ኩሎም ካልኦት ጉዳያት ብልዝብ ክፍታሕ ንሓትት ኢሉ መንግስቲ ኢትዮጵያ ዝፀሓፎ ደብዳቤ ይኹን እምበር መንግስቲ ኤርትራ ንዝሓለፉ 5 ዓመታት ኣብ ግዛት ትግራይ እንትነብር በወገን መንግስቲ ፌደራል ዝተባሃለ ነገር የለን يفتوى تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل مالتوون حيل إيرترا بهصوص كاب مريت إثيوبيا كوصእ نحاتت እንዳወሉ بزلو معلت زي كاب إثيوبيا ናብ ኤርትራ ዝተላኸ ደብዳቤ እንዳحبረ ይርከብ እስክፍቷ ተኸታተልቲ አውዝ ጉዳይ ዝኸ እንት ሓሳብ ኣለኩም አቦታ ኮመንት ቆምጥለይ በመጻል ድማ ኢትዮጵያ ምስ ኤርትራ ክትዘራረብ ድሉቲ እያ እንዳበሉና ይርከቡ ማለትውን መንግስት ብልጽግና ክንደየናይ ፈሪሑ ወይ ከዓ ክንደየናይ ኣብ ስጋት ሓዲሩ ከም ዘሎ በዝ ጉዳይ እዚ ክንግንዘብ ንኽእል እስክፍቷ ተኸታተልቲ ናትኩም ሓሳብከ አቦታ ኮመንት ቆምጥለይ ንኺናት ዝቕፅል ቪድዮ ቀፂልና ንርኾ ቪድዮ ከዓ ንመንግስቲ ብልጽግና ካብ ኤርትራ ሓድሽ ክሲ እንዳቀረቦ ይርከብ እስክፍቷት ተኸታተልቲ እንታይ ትኽሲ ተኸታተልና እንመለስ መራሒ ሰልፍ ብልጽግና ሓሶት ከም መሳርሒ ይጥቀመሉ ክትብል ኤርትራ ከሲሳ መራሒ ሰልፍ ብልጽግና ኢትዮጵያና ሓሶት ከም ቀንዲ መሳርሒ ፖለቲካ ይጥቀመሉ ከም ዘሎ ኤርትራ በመንገድ ሚኒስትር ዜና ከሲሳ ኣብ ኢትዮጵያ ኣብ ስልጣን ዘሎ ሰልፍ ብልጽግና ኣብ ዝተፈላለዩ እዋናት ድሕረ ዘርግሖም መስደመ መግለጽታት ሓሶት ከም መሳርሒ ይጥቀም ከም ዘሎ ዝሕበር ናይ ሚኒስትር የማነ ገብረ መስቀል መግለጺ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ሓሶት ጥዑይ ፕሮግራም ክኸውን ከም ዘይክእል ገሊጹ ኣሎ ናይቲ መራሒ መግለጽታት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝዛወር መግለጽታት ናይ ማኪያቨሊ ተንኮላት ሒዙ ከም ዝወጽእ ይገብር ከም ዘለዎን ዝሕብር መግለጺ ሚኒስትር የማነ እቲ ቀዳማይ ሚኒስትር ኣብ ኣኼባ ወከልቲ ህዝብታት ኣመልኪቱ ንዝሃቦ መግለጺ እውን ኣልዒሉ ኣሎ ናይ ኢትዮጵያ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ዝነበረን ምክትል ቀዳማይ ሚኒስትር ዝነበረን ኣብቲ ናይ መራሒ ሰልፊ ብልጽግና መግለጽታት ምልዓሎምን ካብቶም ወገናት ዝተዋሃበ መልሲ መግለጺ እውን ንሓሶታት ናይቲ መራሒ መሊሱ ከም ዘፍከሰውን እቲ መግለጺ ይሕብር ቆርበትን ሓሳውን ንሓደረ ፎኩስ ከም ዝተባሃለ መግለጽታት ናይቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሰልፊ እውን ኣብ ለይቲ ፈኺሱ ከም ዝሓድርውን መግለጺ ሚኒስትር የማነ ብተወሳኺ ገሊጹ ኣሎ يفتوى تخطتلتي منغست بلጽግና ሓሶት ከም መሸፈኒ ፖለቲካ ይጥቀመሉ ከም ዘሎ እዮም ዝሕብሩና ዘለው ስክፍቷ ተኸታተልቲ ንስኻትኩም አውዝ ጉዳይ እዚ እንታይ ሓሳብ ኣለኩም አቦታ ኮመንት ቆምጥለይ يفتوى ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ቪድዮና ነዛስ ከዓ ዝተኸታተልኩም አትመስል ነራ ብኻሊ ብልጽል ቪድዮ ሳንራኸ በብለልኩም ይመችኩም ሰላም ኩንለይ ሰሰናዩ ሰብስክራይብ ምግባር ከይትርሳው